فقري أو لبخال لاريا فقري تقل صاديها فقري بملو النت فلت عليها يزخ ترديات كاد فقري تخحداري خال فقري تقد فادي خان فقري كريستيانو فقري ሰላም ከወራት ፋሚሊ ናይት ዩቲዩብ ቻናል ተከታተልቲ ከመ ያለሁም አነኳ ሰላም የእግዚአብሔር መስገን ኩም ሰላም ዘለኽዋ ሰላምን ከሳለንትን ከተወለው ላይ ናይ ኩሉ ጊዜ ተወይተ ከወራት ፋሚሊ እምባርካስ ናይሎም ማንቲ ማድና ካቢለ ዘለ ብጣዕሚ ደስ ዝብል ትምህርትን ብጣዕሚ ደስ ዝብል ሰላምን ከሳለንትን ዝሞሎም ከወራት አቦታትና ሒዘልኩም የመፀ كسام مدرجات تخاتلتي كتكونوا كودا معنا ذا القناة حدش تلونكم لايك شير سبسكرايب ناقوركم عبارات يعني بيت سيقاكم تلمدانا زريتهم أي فلين نغلقكم ميرالي كنت كل إذا تقولوا لي لكم مبرتا كومنتدو ولا بوشت مسمار ديو حتى لهم تبارات يعني أنا أني لكم ميرالي كذي لافت فيديو قبلكم سمعت عن هيك فقري أو لبخال لاريا فقري تقل صاديها فقري بملو النت فلت عليها يزخ ترديات كاد فقري تخحداري خال فقري تقد فادي خان فقري كريستيانو فقري مالت زيو كريستيانو فقري مالت زيو كريستيان كم زيو خوينو خنبري وغزابير دماز فقدن حاساو زهبنان منيكم تدليلو ومي انتم فتواتي فقر ديكم تدلي فقر غزابيري انتم فتواتي فقر ديكم تدلي فقر حقيا فقر حراتوسيا فقرنا غزابير تقربيا كن فقر خنبلا خلنا باندتنا تقلص فقر يكونات ويتا فقار انديو ويتا يوها انديو ويتا طعم انديو ويتا مأد انديو ويتا نهيوت ماي انديو ويتا برهان انديو ويتا منقد انديو ويتا خلوي كابا خبري كابا هيوت وفتواتي فقر مالت زي امالتيا حوكا طميون طريقايو نحوكا قريسكا هبو حوكا صمي تريخايو نحوكا قديح خاستيو نحوكا فقرو خمر بسخا حوكا خموتيلو انتيلخايو تريخايو عراويت كولعيلو تريخايو كافتا عراويت زناغفلو رايو وحسيو تونلو حليلو بيزا خنو كندو انا خموت بل نمنتايسي اوش تخا فقر اللايا عم مدرس حوات كويننا تفاقيرنا فتوى اي تبليكم فتواتكم كمي قص ادي خاتفتو اكالا دي خاتفتو خدانا دي خاتفتو غزا دي خاتفتو غنزوا دي خاتفتو اينيتو اينيتا اي خاتفتو تاي اي خاتفتو تحفتق انتهي خاتفتو يتحفت تحوكي وموتو ديخي ملكو ديخي انتهي خاتفتو غنزبو ديو نبرتو ديو ويكعس مسكالوت سبات تبايسو مسخالوت سبات كاتكيتو سلازمص ديو عبيخي تفتويو كمي زبل فقري اف فقر تاتو خلخمس انا فتواي انا بقى كموتي لي زلخ انا بجاي كانسا اخل مبلع عبينيني اجا انا بزي كانسا ماي مستاي عبينيني انا بزي كانسا دبيرني زلو موحل يلو غلغليون سلتي ايو سلتي اي حرايداو يا عينكم نابير يوتا غيرا ويا اذنكم كنامي مسمع غيرا بزهن كيد يبلنا فقر مالت فقريا فقر اسكا موت انبر فقر اسكا منقد تبحال نغير يلا فقر اسكا موت يا فقر اسكا مقابر يا اسكا مقابر طرح ما يكونتن اسكا بزل عالم تزلق يا እግዚአብሔር نفتو اينا نبل እግዚአብሔር نفقرو اينا نبل منا اسي እግዚአብሔር تفتو ودو وتفتو انتخونكم كاولبوكم ቃል ወለዶ አውልብኹም ኃይሉን ጥበቡን መጎሱን አለዶ አብልብኽን አለዶ እግዚአብሔር ተፈትዎ ተኮይን ካዳ መንገድ እግዚአብሔር ገዲፍካ ናዊ ተኸደልኻ ወደ ናዊ እግዚአብሔር ገዲፍካ ናዊ ተኸደልኻ ተፈትዎ ዶ ገዲፍካ ይኽየድ አንተ ጓለየ እግዚአብሔር ተፈትዎየ ይኺ እወ ተፍቅርየ ይኺ ስሙ ክጽዋዕ ከሎ ዓይንኺ ነብዓት መልእ ይብል ወተፈትዎየ ስለዝኾንክ እግዚአብሔር ተጭፍሩ ከለኹምስ ሙሳኻቱም ናኡኹም አይመጽን እግዚአብሔር ናብ እንዳ ጭፈራ አይመጽን እግዚአብሔር ናብ እንዳ መስኽራን አይመጽን እግዚአብሔር ናብ እንዳ ጫት መብላዕ አይመጽን እግዚአብሔር ናብ እንዳ ሱስ ወን ዝባሃሉ ናይሱስ ሰውነታት ዝጎዱ ናውታት አይመጽኩም እግዚአብሔር ናብ ጽቡቅ አውት መጽሉ እዩ ዘሎ ምሳኹም አሎ ምሳና ኩሉ ግዜ ምሳና ካውን ክንወጽ ይዝብለና ኃይሉሎ እዩ እግዚአብሔር ሙሉ በኩል እዩ አኩሉ ሙሉ እዩ ግን አፍቱ ንስኻ ነዝትጭፍሮ ወይ ንስኻ ካብ እግዚአብሔር ንትወጽ መንገድስ እግዚአብሔር ናኡ ይደልዮን ስኽራን አይደልን ካብ ፍቃዱ መውጽእ አይደልን እግዚአብሔር ተፈትወት ኮይንካ ነፍስኻ ቀድሰሉ ፍቅሩ ንበር ናኡ ቅረብ ንእግዚአብሔር መንገድኩም ይቅና እንቅፋት ካብ ቅድሚኩም ይወገድ حبال صاحبال بعال كفوكم يربا حب قدميكم نستنبر برهان زخلف عنقافي بحيل املاحكم يوجد تساغروا دا انبر ايتترفو صباحناتكم يامو بحقوت صنو سسنو ماليسكم سودو نبعز زبل خابعين تخصرق يمنابتا معالت محداس يبصحكم سكفتاكم بتبعات تاكم بانقعا قرعات يدبس معالت حقوسكم تمصا مواعلاون ينواح ابدغيتات يرحو زيت عصا دغم وال دمقت تخونلكم زحلفكم يا اكل يمو مملاس يخونلكم زحلفكم ما منقد مكرا دغينكم نخيت ملسوا اسرا يصور اسرفنوتا يمند እታኸም ጥዑም ጸናጽል ንጎም ውዝ ወጋሕታ ተለምልም ወርሓት እልልታኹም ግና ቀልጢፋ ትበሰር ብወሓይዝ ምድርኹም ክዝምሩ ብንፋስ ምብራቕኩም ክትሕበኑ
ኣብ ሰውሕታት ሃገርኩም ክትዕንድሩ ኣብ እምባታት ወፂኹም ሽግዓወት ከተበሱ ሓቀኛ ፍቕርን እቲ ሃነይነይታ እንብሎን ዝተፈላለዩ መጀመርያ ኣብ ውሽጢ ኸይድ ብገስ ማለት እዩ ንኣብነት ኣሎ ሕጂ ሁሉ ስለ ዝኾነ ክንዛረበሉ መጀመርያ በቃ ርኢ ምሰበልኳስ በቃ ፈተያ ኣፍቂረያ ዝብል ሰብ ኣሎ ማለት እዩ ብዙሕ ነገር ማለት ሕጂ ኣብ መንጎ ተሓቀኛ ፍቕርን ኣብ መንጎ እቲ ዘይሓቀኛ ስምዒታዊ ፍቕርን ብኸመይ ኢኻ ትፈሊ እንድሕር ዳ ኢልካ መጀመርያ ሓቀኛ ፍቕሪ ሰላምን ርግኣትን ኣሎ ኣብ ውሽጥኻ እንታይ ይስምዓካ ሰላም ዶ ስምዓካ ርግኣት ዶ እስምዓካ ነቲ ሰብ ክትሓስቦ ከለኻ ስኒ ዕረፍቲ ዶ ይስምዓካ እቲ ሰብሲ ናብ ኣምላኽ ዘቕርበካ ዲ ዋላስ ካብ ኣምላኽ ዝፈልየካ ማለት እዩ ሕጂ እቲ ዝምድና ንጹህ እዩ እንድሕር ሓቀኛ ፍቕሪ ኮይኑ ኣብ ሓልዮት ዝተመርኮሰ እዩ ማለት እዩ ፀኒሕና ዲቴል ዳርኣናዮ ክንከይድ ኢና እቲ ስምዒታዊ ፍቕሪ ግን ረበሻ ኣሎ ጭንቀት ኣሎ ጉያ ኣሎ ዲያቦሊክ ወር ወይ ድማ መንፈሳዊ ውግእ ኣብ ትብል ስኒ ኮክሽኖዳ ሓንቲ ካብተን ሰይጣን ንወዲ ሰብ ካብ ዘስዕተሉ መንገድስ እንታይ ኢሎም ፅሒፎም ኣሎ ምህዋኽ ኢሎም ፅሒፎም ማለት እዩ እቲ ነገር ዝርብሸካ ግበሮ ኩኖ ዝብለካ እንድሕር ዳኣ ኮይኑ ሚእቲ ካብ ሰይጣን ማለት እዩ ርግኣት እንድሕር ዳኣ ዘይብሉ ሰላም እንድሕር ዳኣ ዘይብሉ ማለት እዩ ከይገድፈኒ ዳኣ ከይከስራ ዳኣ ከምዚ ኸይከውን ዳኣ ዝብል ጭንቀት ዘለዎ ፍርሒ ዝዓብለሎ ምጥርጣር ዘለዎ እንድሕር ዳኣ ኮይኑ መብዛሕትኡ ግዜ እዚ ከምዚኢታት እቲ ስምዒታዊ ወይ ድማ እቲ ዘይቁኖ ዓይነት ፍቕሪ እዩ ማለት እዩ መብዛሕትኡ ግዜ እዞም እዚ ከምዚ ዓይነት ኣብ መልክዕ ኣብ ግዝያዊ ዝኾኑ ባህርያት ዝተመርኮሰ እዩ ማለት እዩ ሕጂ ንኣብነት ፈላሊና ክንሪኦ ማለት እዩ ብዛዕባ አንቶ እንታይ ክንብል ፀኒሕና እቲ ሓቀኛ ፍቕሪ ብዛዕባ መስዋዕትነት እያ ኢልና ሓፅራ ቢላ ሓንቲ ቃል ክዛረባ እቲ ሓቀኛ ፍቕሪ ብልዓኒ እያ ትብል እቲ ሓቀኛ እታ ስምዒታዊት ፍቕሪ ግን ክበልዓካ እያ ትብል ነዚኦም ብክልተ ጠቕሲ ከረዳእካ ክፍትን እየ ማለት እዩ ሓፈሻ ሄዋን ነታ ሰይጣን እንታይ ኢልዋ ነታ ብዛዕባታ ኦም ምስተዛረበ ካብዚኣ እንተበሊዕኹም ከም ኣምላኽ ክትኮኑ ኢኹም ምስ በላስ እንታይ ትብል እታ ሰበይቲ ከዓ እታ ኦም እትኣስኒ ኢላ ንምብላዓ ጥዕምቲ ንምርኣያ ከዓ ፅብቕቲ ጥበብ ብምሃባ እውን እተብህግ እምበኣርጋዝ ክብረት ፋሚሊ እዚኣ ትመስል ናይ ሎማዓንቲ መርያና ካብዞም ክብረት ኣቦታትና ብዙሕ ነገር ተሚርና ክንከውን ባሕልቲ ሙሉእ ተስፋ እየ بخالي مدايك ساوز ماتساكم كعا نازا كانالي حاجز زخونكم لايك شير سبسكرايب ناقوركم مباراتيني بيتسي كعاكم تلمود هانا زيرويتكم اي فلين هلوكم ميدالي نايلو ما انت مدونا زيات مسل باي كورات فاميلي من قدهم يقنع انكفات كاب قدميهم يوجد حبال صاحبال بعال كفوهم ما يربح حب قدميهم نستنبر برهان زخلف عنكافي بحيل املاحكم يوجد تساغرو دا أمبراي تترفو صباحناتكم يامو بحاقوت صنو سسنو ماليسكم سودو نبعا الزبالة خابعين تخص الرقي منابتا معالت محداس يبصحكم سكفتاكم بتبعات تاكم بإنقاع قرعات يدبس معالت حاقوتكم تمسا مواعلاون ينواح أبدقيتات يرحو زي تعود صدق موائل دمغت تخون لكم زحالفكم ويأكل يمو مملاس يخون لكم زحالفكم ما من قد مكرا دقينكم نخيت من الأسواء أسرا يصور أسرفنا تايم مندب أتاقم طعم صناصل نقوم موز وقحتا تلمبلن ورحات إليلتاقم قنا كالتفات ببصر بوحايز مدروخم كتزمرو بنفاس مبراءكم كتحبنو أب سوحتات هاقركم كتعندرو أب انباتات وصيكم شقعوت كتبصرو